ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلہ جاری ہے مختصر تاں کے چمبڑ میں خبر دیندا ہوں تا چمبڑ لگ گلاب لغاری شہر جے میگھواڑ محلے واسی ٹریکٹرن جو مستری باوی ورے جو نوجوان کملیش پٹ میٹھو میگھواڑ مراد واج مراد ڈسٹری شاخ میں ویجندے بڈی فو تھی وے بدائے پے ونجے تے نوجوان وینجن سانگے سندس دکان تا نکتو ہو تا کافی ٹائم گزرن باوجود واپس نہ موٹیو ہے موٹن تے وارسن گولا کندے بن کلاکن بعد کھیس مراد واج مراد ڈسٹری شاخ ماں نوجوان جو لاش گوٹھن جے مدد سان باہر کڈرائے وارس نوجوان کے فوری طور تے سندس ویجھے رولر ہیلتھ سینٹر ٹنڈو غلام علی کھنائے ویا جتے ڈاکٹرن فوت تھن جی تصدیق کی ضروری کاروائن بعد لاش وارسن حوالے کی ویو ہے پوتی جو لاش گھر میں پہنچن تے گھر میں کورا مچی ویو جشن آزادی دے پرمسرت موقع تے مبارکباد دے اشتہارن جی بکنگ جاری ہے رابطہ کندا 0308316188 مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com